ko ala k'u ɲininka yalima u y'a jɛnɛ ye de.
alina masirime chomina akuma ye aha o mafemi ye nga amma uturu ye ajaru ye uyanyi fe aha ala kunya do skai ako uyanyi ni fe fana aha ikisika janama ha ako ye janama ya aha ko kumuye aha umma uturu min keru ye ni mbala ni mbala aha sana skai ugo angisi ni ma aha ala kunyo kisu aga angisi kuma ye la surunya na aha ko fo ala ba fo ko nunu ko nya fara ko bela yele ma esi ke ko ba fo ala ba ko ko dok ba ala ko fana tu dole misale ala ale mana majlisu kama de anana mo godo de kama chi de ba loje wa ko ba majlisu la a esi ya ro ka klade ya ro ko mana kama de ayi mele ko ba fo ko ni ndi bala ala ko nunu nye jama kulu ye aha la yushka jalu jalisu ko aha usi nyoro aha ti kuna ngaso skit ogora mami sigira ufe aha uye hera mi soro eba mi konso aha ali ni uju doye aha o obi soro kene jmena aha abi soro majiri sude asike amina ko bara ni damina aha don amani ni bele jenefe aha yoro fo mu ye nyeble mu ni aha anga bara ngana ke ambulu haba an manzura ah bon akana ke ina fo gongo gongo ambulu ala ka kishu ka ke fanya mi na fo so mina insha allah nana anya don ka fo ni machi aha ni allah sana ma nga nyoro je nyona o je ko bare nga ni amala de ala ka ngoba ya ami o consequence ko na bala aha ala ka ngizi aha am flag ami fo e ka don ka kla ki tu ka se tu e ka chi aha billahi alladhi la ilaha huwa meleke kulumi na nya jate fi na tu se ka jate aha mbele je le bi dama ala ka ngizi e tu na hera so agara mu gira bone meleke dan meleke kelinga dana aha a ma to consequence do ayi sirtu ni meleke kulu ga dana aha ala ka mbele je le ami bona ba wajibi anka aha anga batu ya anga ke bitte ko insha allah yana anga do ko na ni sendite mo mina aha e bi sendi ko ya oje ka do ko batu di do oje oje ni allah sana ma aha amen ni yore da fale soro allah sul maruf ko wa majlisu kal bahiyu jadahu yawman yafuku min al majalis alfa amin oje ko ni mamie ni soro dungele aha samba kini aha mamu no mishika kashi ala nove aha samba kini aha kata sigi olufe oluka ala kosmana ka samba kele ngala ko majlisu ni ni ma ya so shin kele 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 babo san ha alhamdulillah ske na la yo do maka be dumba shuma no ile la dul qadri ah anze ga jale o chi ala ka anoya amin insha allah ma wala baraka baraka insha allah ga nya mare insha allah amin asradi qasida follow insha allah ya allah sana wa الله لا اله الا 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 الله لا
بما لتعلم
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله.
لا إله إلا الله.
Yeah.
لولي أمر الله بعطياته أبدأ
لا
تسلم راضيا بهربه وممره وداره فإن مؤلئ هو إننا أمر حرام أي راس الأمر إن لم يكن سبق القضاء Well,
مصطفى من مصطفى أنت أجل الغنم الجاري أمره حلول الشمائل لا يمل هديه ماء الميول وفيل دون من ماله وهي ولا في المدر واسم الوسط لم يات من حسن الصفات بعشرين أن جميع مدر ويقول أن المدح عن خلق كسره شيخ حماية وسيلتي لوسيلتي هذه الوراء هدى هدى خيره شيخ حماية وسيلتي لوسيلتي هذه الورى بهدى هدى وغيري متوسلين به إليك إلى هنا وهذه طالب تيال لأمره متوسلين به إليك إلى هنا وهذه بطلول شمس الهدى الإمام ويدري بهل الجهد لأبي طه مطرديا تاج الخلافة والقلول قدري حتى الباب بين الألام مسولا ساد الورى لدليله وعقله والأرض يملا كلنا بإمامنا من بعد قول العالم بل وأمره ولباس من تولى الجنان مستعديا أن عليه من مستحق سعيه والعيش يهلم باجتماع ويغال أن العسر منهم يزيد وتقر بالشيخ الروح والعنكر أن ظلام البيت أنه بنور ويجيء ملتحرا وقاته والماكر الرامي والحاسد القليل والساهر الملاحظ عليه بسره ويقيمنا فقاعد مستغفرا مبدي الرضا جميلنا بسروره ومسابها متجاوزا ارسلته وقليل هذا النص منه لنظره بمجيء من لولا هدى مذق الألام من الهدى بنقيره يا مرحبا بمجيء من لولا هدى مذق الألام من الهدى بنقيره يا مرحبا بمجيء من لولا هدى مذق الألام من الهدى بنقيره يا مرحبا
La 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 la
أريد قول سورة وسامي أن أنجلى من سورة بجاه
طريقي لأولياء الأمانة أن ننجلي أريد بنجورة وسامي أن أنجلى نجورة. لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله على كنفي رأونا وشانها
والجامع جسما وجسما ثم عين ذات فالأمر أمر الله ليس منازع يمتاز قومك باختلاف خلائق فلقل قلت بسم نورك سعد الذكر استمالا لكل مجالس تاليق سمرات بلون قد تواطؤون تذكرنا الله اقول كلكم حمدا مشغولا لله سبحانه تذكرنا الله اقول كلكم حمدا وشكرا لله سامعوه يا ذاكرين الله اقول كلكم حمدا وشكرا لله سامعوه الله يرحمنا ووالدنا وما من اصحابه وكلنا هو تابعوه Yeah.
وتصبح هنا ثم تحت
حميدنا وتقديرنا قل أيها النبي أنا سلسلة سيدة من رباب بتوجيه ربي أيها النبي بإثر الصلاة بذاك أيها يزيد ارتفاعا أيها النبي وإن قرأت سورة الفاتحة بابا قد نجا من النار حقا أيها النبي من جرت من أنام الهر ينادي أمانا أيها النبي ويسمع جيشا بقبضاته ويطرق فضلا أيها النبي وأشكل وزاد أن استشتكي إليه على شغواه زيلا أيها النبي سحاب تسابل مفرقا كذاك الأمام أيها النبي دعا فاستجابت له شجرا فقرى سجودا أيها النبي دعا فاستجابت له شجرا فقرى سجودا أيها النبي بتصديقه أمام شهوده أيها النبي ويبرئ جرحا بلمساته وينطق بغما أيها النبي ويبرئ جرحا بلمساته وينطق بغما أيها النبي وبدر له شق معجزة له بالعيان أيها النبي وسبحت الله في كهفه حصى من كرام أيها النبي وردت له الشمس من بعد ما بدت للغروب أيها النبي وأسري علينا به بدنا إلى أن تنام بلا جهة ولا لام له أيها النبي وجاوز ثم بلا جهة ولا لام له أيها النبي ويابس جذعي الحن له كذاك الأمام أيها النبي وأسرا من يسر يزاد عنا بلا شوب عسر أيها النبي وأسرا بيسر يزاد عنا بلا شوب عسر أيها النبي وفزنا القراطين من بعد ما تنل للغروب أيها النبي فبه النبي وفارسنا ويفرغ قلبا Yeah.
صلاة وسلام على
لجدي صلى عليه لا اله الا الله لا اله الا الله